جئي جهوليلال. سنڌو سنگم ماچيس ميڊيا ۾ اسان توهان سڀنن جو سواگت ڪيون ٿا ائتهاسڪ نگري اجين جي ائتهاسڪ خبر سان گڏ. مهاڪال جي نگري اجين ۾ سنڌي سماج جو ڀويه ڪاريڪرم جو آيوجن راشٽريه سنڌي منچ اجين سنڌي سماج دوارا دنانڪ 8 ستمبر 2019 تي آيوجت ڪاريڪرم ۾ مڌيه پرديش جي ڪئي شهرن جا سماج سيوي پڌاريا. هن ڪاريڪرم ۾ وشيش روپ سان سنڌي سماج ديواس مان شري منوج راجاني جي، اجين مان ارڻ روچاني جي سان گڏ راشٽريه سنڌي منچ جا سنسٿاپڪ روشن لال اتواڻي جي، راشٽريه اڌيڪش شري آنند سبڌاڻي جي، راشٽريه مهاسچيو شري هريش تلريجا جي، راشٽريه اپاڌيڪش شري درشن ڪڪريجا جي، ڀوپال جا اپاڌيڪش شري روي جيسواني جي، سچيو شري ديويداس واسواني جي، نريش واسواني جي، سنجي پمناني جي، گووند واڌواني جي، منوهر بيلاني جي، ڀڳوان ميگهاني جي ۽ وڏي سنکيا ۾ ماتر شڪتي ڀوپال مان پهتي. هن ڪاريڪرم ۾ سنڌي سماج جون ڪيون ساماجڪ سمسيائن تي چنتن ۽ منٿن ٿيو، گڏوگڏ اجين سنڌي سماج جي ٽيم گهوشت ڪئي وئي. هن ڪاريڪرم ۾ وڏي سنکيا ۾ ماتر شڪتي ۽ سنڌي سماج اپسٿت هيو. ته خبر کي لائيڪ ۽ شيئر ڪري سماج جي وڪاس ۾ اسان جو سهيوڳ ڪيو ۽ اسان جي چينل کي سبسڪرائيب ڪري سنڌيت کي وڌايو. جئي جهوليلال.